بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ ناظرین، بلوچستان نا تہٹی اگہ نن صورتحال پالیٹکس نا ہُرن، سیاست نا، تو داڑے اسہ کشمکش اس چلینگ انگ ءِ، پاور گیم مننگ ءِ۔ پارٹی نا تہٹی انٹرا پارٹی کہ ارے نا الیکشن نا ہم the time آ ٹائم ارے، مگر الیکشن نا ٹائم تو اوار اوار کہ ارے نا پارٹی نا گڑاس 14 یا 15 ہندنو نمائندہ ءُ کہ باب پارٹی نا تہٹی او ہندا پاننگ ءُ کہ ننا دا تحریک عدم اعتماد پاس مرے اور ننا کہ ارے نا پوسکن انگا سی ایم برے۔ اور اگہ نن سی ایم نا کنڈ آن ہُرنہ تو او ہندا پاننگ ءِ کہ داسکان ننا الیکشن آک مریر اور ای دا کہ ارے نا تحریک عدم اعتماد نا مقابلہ ءِ کیوہ۔ تو دا صورتحال نا تہٹی کہ ارے نا اینو پگہ اگہ نن ہُرن بلوچستان نا ہر گلی کوچہ ہر جاگہ نا تہٹی ہندا ڈسکشن مننگ ءِ، ہندا ہیت آک مننگ ءُ کہ پوسکن انگا سی ایم دے بروئے اور تحریک عدم اعتماد انت طریقہ ٹی اسمبلی ٹی پیش مروئے اور اونا انت فیصلہ مروئے۔ اوڑان علاوہ اگہ نن ہُرن تو دا ٹائما اپوزیشن ہم ہندا ہُرنگ ءِ کہ دا ٹائما انت مروئے پارٹی نا تہٹی، الیکشن ءِ دے کٹوئے پارٹی نا اور داڑے سی ایم شپ نا کہ ارے نا تحریک عدم اعتماد نا انت طریقہ کار مروئے۔ انتئے دا ٹائما پارٹی نا تہٹی انٹرنل طریقہ ٹی کہ ارے دا پاور گیم مننگ ءِ۔ اور دانا تہٹی کہ ارے اپوزیشن نا کردار ہندا خالی مروئے کہ او تحریک عدم اعتماد نا تہٹی انت طریقہ ٹی تینا ووٹ ءِ کیک، اونا فیصلہ کہ ارے نا اوفتا دوٹی مروئے۔ اور اوڑان علاوہ اگہ نن ہُرن تو دا ٹائما کل آ گورنمنٹ نا کہ کاریم کریرک، اوفک ہم بھاز سلو یا تو بھاز سست روی آن علاوہ پسپون ہم سلوک ءُ۔ او دا خاطران کہ the total کہ اسمبلی نا تہٹی کہ انتظار مننگ ءِ مخلوق آتا، اونا وجہ غان ہم کہ ارے موری کاریم کن پرنگ ٹی ءُ۔ عوام ہم بھاز انتظار ءِ کہ دا آخریکو ارا سال کہ بچان، دا ارا سال ٹی کہ ارے ننے انت سہولت آک ملور اور ننا انت فلاح و بہبود نا کاریمک مرورک۔ اینو ہندا نا زی آ ناظرین ہیت گپ کینہ۔ کنتو اوار اپوزیشن نا بی این پی نا کنڈ آن ملک نصیر شاہوانی، پارلیمانی لیڈر، سر نمے بخیر پان دا پروگرام ٹی۔ سر، کل آن مالو اپوزیشن نا نمے انت لگک کہ اپوزیشن نا کردار دا تحریک عدم اعتماد نا تہٹی انت نما کردار اسے؟ بسم اللہ الرحمن الرحیم، بھاز مہربانی۔ تحریک عدم اعتماد نا تہٹی اپوزیشن نا بھاز بھلو کردار اسے۔ اپوزیشن نا دا وخت آ کہ ارے بلوچستان اسمبلی ٹی 23 ارکان ءُ۔ جی۔ اور 23 ارکان اسہ بھاز بھلو تعداد اسے۔ دافتے ٹی اگر نی 10 بندغ ءِ اوار کیس، جی۔ تو اسہ وزیر اعلیٰ سے نا خلاف کہ انتخاب ارے مننگ کیک۔ انتخاب مننگ کیک۔ ہندا ڈول اٹ کہ ارے بلوچستان اسمبلی نا تعداد کہ ارے 65 نا، اونا سادہ اکثریت کہ ارے 33 ءِ۔ اور دا وخت آ کہ ہرا حکمران جماعت ءِ ہرا کہ ارے تینا پارٹی نا خلاف داڑان مست اس کہ نن محسوس کرین کہ وزیر اعلیٰ ءِ دا وخت آ اونا جند ئنا پارٹی نا اور اونا اتحادی تا کنڈان اعتماد حاصل اف۔ جی۔ تو اولیکو عدم اعتماد نا تحریک ءِ کہ ارے نن 14 ستمبر آ کہ ارے نن موو کرین۔ صحیح۔ متحدہ اپوزیشن، لیکن چونکہ او تکنیکی بنیاد آ اسپیکر اودے ختم کرے، اودا بجائے اونا چیف سیکرٹری وزیر اعلیٰ نا کنڈا ہنوئی اسکہ، اود گورنر نا کنڈا، او اسہ قسم اسے نا تسکہ۔ لیکن اونا باوجود ہمو تمام کہ ارے وزیر اعلیٰ ءِ، او تمام the assembly نا تہٹی 24 ارکان آن بڑزا حمایت حاصل الوکہ۔ صحیح۔ اور دانا اظہار وزیر اعلیٰ تینٹ ہم بھاز جاگہ اخبارات ٹی تینا پریس کانفرنس آتے ٹی کرسا ہنانے کہ کنے بلوچستان اسمبلی نا 24 ارکان نا حمایت حاصل ءِ۔ اسہ وزیر اعلیٰ اس تینٹ کہ او اظہار کیک کہ کنتو دا وخت آ بلوچستان اسمبلی نا 24 ارکان ءُ، تو 24 ارکان نا مقصد دادے کہ نے تو اکثریت اف تینا۔ نے تو سادہ اکثریت ہم اف اور اخلاقی دادے کہ ارے نی استعفی ایتے۔ صحیح۔ تو دا وخت آ خبر اف کہ دا وزیر اعلیٰ ننا تحریک عدم اعتماد آن پد دا ارٹمیکو عدم اعتماد نا تحریک ءِ کہ ارے اونا جند ئنا پارٹی، اونا اتحادیک اونا خلاف کرینو، دا اسکا او تولوک ءِ اور بلوچستان نا تمام کاریم آک۔ دا سر نمے تاریخ اٹی ہم لگک کہ تاریخ نا تہٹی ہم تو دانا دن ہچو خاص مثال اس ملپک کہ تینا پارٹی نا جند ئنا بندغ کہ ارے داخہ بھلو اکثریت اسٹ خلاف مرے تینا وزیر اعلیٰ نا۔ تقریباً بلوچستان نا تاریخ اٹی دنو ہچو پارٹی اس داخو بھلو تعداد اسے ٹی، بلکہ اکثریت نا ہیت پاوہ کہ جی۔ اونا جند ئنا پارٹی نا تہٹی ہم کہ ارے دا وخت آ 12 اراکین اسمبلی کہ ارے اونا خلاف، چونکہ باپ پارٹی نا دا وخت آ 24 ارکان ءُ۔ لیکن اوفتے ٹی ارٹ ہندنو اراکین اسمبلی اریر کہ ہراک نہ دا ناراض ارکان آتے تو اوفتا رابطہ ارے، نئے وزیر اعلیٰ تون ءُ۔ لیکن ناراض ارکان نا تعداد دا وخت آ زیادہ ءِ، او کہ ارے تقریباً 12 ءُ۔ اچھا۔ اور وزیر اعلیٰ تو کہ اونا جند ئنا پارٹی نا اراکین ءُ، او بھاز کم ءُ، کنا خیال پائے 9 ءُ کہ یا 10، دا زیادہ سے زیادہ۔ مطلب 24 آن ہم کم مسنو۔ 24 آن ہم بھاز، جی، کم ءُ۔ صحیح، صحیح، صحیح۔ سر، نمے انت لگک کہ دانا بیسک وجوہات آک انت، انتئے the party نا تہٹی اگہ دن مننگے تو دانا بیسک وجوہات آک انت مسنو؟ بلوچستان اسمبلی 2018 ٹی کہ وجود بس، دا وزیر اعلیٰ بس، جی۔ اوکان فوراً بعد کہ اس کہ اولیکو بجٹ پیش مسوسس۔ جی۔ اور متحدہ اپوزیشن نا کنڈان کہ ہرا تجاویز آک اسرہ، ہرا گڑاک اسرہ، نن بھاز کوشش کرین کہ حکومت تو اوار، انتئے the assembly اسے ٹی حکومت نا دا انت کردار مریک کہ او اپوزیشن ءِ تینتو امر دیک۔ جی۔ لیکن دا ہیت پاوہ بلوچستان نا تاریخ نہ بلکہ ملک ئنا تاریخ ٹی واحد انگا وزیر اعلیٰ اسکہ کہ دا نہ صرف بلوچستان اسمبلی ٹی اپوزیشن تو اونا تعلق آک خراب اسرہ، بلکہ تینا پارٹی نا تہٹی ہم کہ ارے اونا جند ئنا وزرا تے اونا سنگت آتے تو اونا تعلق آک خراب اسر۔ اپوزیشن نا مثال ہندن ءِ کہ نی اسہ تنقید اس کیسہ، اسہ بہتری اسے کہ اسہ تجویز اسے تسہ، لیکن بلوچستان اسمبلی نا تہٹی اپوزیشن نا ہر تنقید ءِ، ہر جوان انگا تنقید ءِ کہ ارے داڑے وزیر اعلیٰ کہ ارے مقصد ہمو نظر ٹی اتوکہ کہ ہرا اود ہروئی اسکہ۔ تو ہر بجٹ ٹی اونا کوشش دا اسکہ کہ نہ صرف تینا اراکین اسمبلی ءِ بلکہ اسمبلی آن پیشن ہندن بھاز آ بندغ آک اسرہ کہ ہرا ممبران اسمبلی الوسہ، اراکین اسمبلی نا علاقہ غاتے ٹی اوفتا تجاویز آک کہ ارے او ہندنو خطیرو رقم تخاکہ کہ دن کہ اسہ اراسے نا بجٹ مرے یا کس اسے نا ذاتی مرے، کس اسے تننگ نا۔ ہندا بنیادی اونا وجہ اسکہ کہ اونا سنگت آک ہم ناراض اسرہ۔ بھاز ارا وار مسہ وار کہی وار کہ ارے تینا وزارت آتیان استعفی ترسا ہنارہ اور کہی وار اسمبلی نا تہٹی کہ ارے دانا اظہار مرسا ہناکہ۔ لیکن وزیر اعلیٰ شاید دا گڑا ءِ پہہ متوکہ اور کل آن بھلا مسئلہ ہمو وخت آ بش مس کہ تقریباً مئی نا تو ٹی ہرا وخت آ کہ اپوزیشن بش مس کہ بجٹ آن مست کہ ارے اسہ پری بجٹ اس بایدے دا قواعد و انضباط کار ٹی دا ارے کہ نی بجٹ آن مست اسہ پری بجٹ اس پیش کروئی مریک، اونا زیہا اراکین اسمبلی بحث کیرہ، اوڑے بلوچستان نا ہرا علاقہ غاتے ٹی امرو اسہ اسکیم اسے نا ضرورت ءِ، انت فنڈ اسے نا ضرورت ءِ، ہرا علاقہ نا اخس ضروریات آک ءُ، تعلیم و دیر و ہسپتال و علاج، لیکن دا کل ءِ کہ ارے وزیر اعلیٰ بلڈوز کرسا کہ ارے تینا ڈول اٹ کہ ارے اسمبلی ءِ چلیفنگ نا کوشش کریکہ۔ اوڑان پد کہ ارے ہندا مس کہ بجٹ نا مست خصوصاً اپوزیشن تینا کیمپ ءِ خلک بلوچستان اسمبلی نا مون آ۔ نن 4 دے توسن، 4 دے ٹی کہ ارے بلوچستان اسمبلی نا مون آ تولنگ صبح شام اسہ وزیر اس ہم وزیر اعلیٰ الیتو کہ نم ہنبو اپوزیشن تو مذاکرات کبو، اوفتو ہیت کبو، اوفتو گپ کبو۔ ایون ہمو بجٹ نا دے ہم کہ ارے اپوزیشن نا اراکین آک کہ ہرا گیٹ آتیا سلوک اسرہ، ہمو گیٹ آتے پرغنگا و بکتر بند گاڑی و مقصد ہر مسئلہ ءِ کہ ارے طاقت نا ذریعہ it the واحد انگا وزیر اعلیٰ ءِ کہ دا ڈول اٹ بلوچستان اسمبلی ءِ چلیفنگ خواہسکہ۔ آخر اونا بنیاد ہندا مس کہ اینو ہمو بلوچستان اسمبلی نا تہٹی نہ صرف اپوزیشن دا ملک صاحب، تحریک ہمو دے آن بش مس کہ ہمو ٹائما کہ نم دا 4 دے تولوک اسر اسمبلی نا مونا اور دن the get ءِ کہ ارے نا بکتر بند اٹ دن خلنگا، دا ہمو دے آن دانا ظاہر ءِ کاروان اسٹارٹ مسنے؟ ظاہر ءِ داکان پد ننا خلاف دے اس کہ ننے خلنگا، ننا اراکین اسمبلی زخمی مسر، اسہ اراکین اسمبلی اسے نا دو پنا، اور ننا خواتین ممبر میڈم شکیلہ نوید او تما، اودم بس بابو رحیم مینگل، دا کل اوکا باوجود پگہ نن ہران کہ ہمو 23 اراکین نا خلاف پرچہ ہم ہندافتا خلاف درج کننگانے اور ولدا اوکان پد نن 14 دے کہ ارے تھانہ ٹی توسن اوکا پد دا، لیکن اسہ دے اس دا کل تسلسل نا باوجود ظاہر ءِ دا اسہ دا تاریخ ٹی دا واحد و انت اسمبلی اس مروئے کہ اراکین اسمبلی نا داخو بھلو تعداد اسے آ کہ ارے ایف I R درج کننگ، اوفتے تھانہ ٹی بند کننگ، دا ہمو گڑاک کہ اسہ جمہوری عمل اسے نا نشاندہی ءِ کپسہ۔ تو دا گڑاک مون آ ہنسا کہ ارے آخر ہندا شکل اختیار کریر کہ ہمو تسلسل ننا احتجاج جاری اسکہ کہ ولا عدم اعتماد آ بس، تو اونا جند ئنا پارٹی نا تہٹی ہم کہ ارے دا گڑا ءِ او محسوس کریر، شاید تین پہ تین دا گڑا ءِ مون آ دریر۔ آخر ہندا مس کہ ننا عدم اعتماد نا تحریک اگر ختم مس، لیکن اوکا پد فوراً کہ ارے اوفتا جند ئنا پارٹی کہ ارے اونا خلاف، اونا اتحادیک ہم اونا خلاف کہ ارے دا وخت عدم اعتماد ایسنو۔ نما ملک صاحب، دا جند ئنا پارٹی نا تہٹی کہ دا کہ 14 بندغ کہ دانا خلاف ءُ، اوفتے تو نما کہ ارے نا دا ٹائما کولیشن تو ارے، ہیت گپ نما تو ارے، نمے اوفتا وجوہات آک انت؟ The fund ئنا وجہ غان مسنے یا منسٹری تا وجہ غان مسنے یا گڑا دا وجہ غان مسنے کہ او صحیح طریقہ ٹی کہ ارے نا ملپک کس ئتو؟ اونا کہی وجوہات آکو۔ اسٹ تو بلوچستان ٹی عدم مساوات۔ ہندنو ضلع اریر کہ ایون the وخت آ وزیر اعلیٰ نا جند ئنا حلقہ نا پاننگ کیسہ کہ 13 ارب روپے تسنے اسہ حلقہ سے ٹی۔ صحیح۔ اسہ ہندنو حلقہ اس ارے کہ او بلوچستان نا اوڑان زیادہ ضرورت ءِ تے، لیکن اوڑے 50 کروڑ روپے ہم بتنے۔ ہرا وخت آ کہ برابری مف، عدم مساوات مرے، ہرا توارے کہ اپوزیشن خلککہ، جس کہ ہمو رویہ کہ ارے حکومت نا تہٹی ہرا کہ اسمبلی تو ہم کہ ہندا رویہ مس تو ناراضگی تو ظاہر ہے ہموکان مریک۔ اوڑتون ساتھ ساتھ اونا جند ئنا رویہ، اونا کردار یا غیر جمہوری انگا کہ ارے دا انتاک اسرہ۔ بھاز آ اراکین اسمبلی نا مختلف انتاک مرور، لیکن مین ہمو عدم مساوات، کرپشن، کمیشن، دا کل گڑاک۔ مقصد اینو نی اندازہ خل کہ وزیر اعلیٰ بلوچستان دا وخت آ کہ ارے 14 ستمبر آن پد اود بلوچستان اسمبلی ٹی اکثریت رہینگتو، لیکن روزانہ نی اخبارات ہُرس ٹینڈر ءِ، زو کوشش مننگ اٹی کہ زو آن زو the budget ءِ کہ نن پیش کرینن، دا ٹھکانہ غا خلین اور ہرا بندغ آتے کہ نن تسنن، دا زو آن زو کہ ارے اوفتیا کہ ارے انت کین تا، دا تو بلوچستان نا ترقی افک، بلوچستان نا مگر دانا تو رول it تو دا افک کہ اگہ نا خلاف داخہ بھلو تحریک عدم اعتماد اس مرے، اوڑان پد تو کنا خیال پد دن کاریم کننگ کپک اوپنلی وزیر اعلیٰ کہ مرے تو۔ ظاہر ہے، ہندا سوال ءِ اوڑے میڈیا والاک اکثر ٹی وی تیا مختلف ٹاک شو تیٹی اوڑان کننگ اٹو کہ نی تینٹ پاسہ کن تو 24 سرکانو۔ دا تو نمبر آف گیمز دا، جیسے کہ نے تو اراکین اسمبلی نا 65 اٹی 24 ارکانو، 24 تو سادہ اکثریت ہم مفک۔ بالکل۔ اور کہ نی اگر وزیر اعلیٰ جوڑ مننگ کہ نے تو 33 بندغ نا ضرورت ءِ، او ہم نے تو افک۔ اخلاقاً نے دادے کہ نی اسہ طویل ءُ کوشش اس کریس، ہندا کہ نا ناراض انگا سنگت آکو، اخبار آتو، ٹی وی ءِ، میڈیا ءِ، کل خننگک، ہر بندغ نا اراغا 20 وار ہناس، ہندا بندغ آک داکان کراچی آ ہنار، ہندا گروپ کہ ناراض اس، نم کل اوتا رند اٹ کراچی آ ہنارے۔ اینو اسکان کہ نی تولوک اس، دا عہدہ غان استعفی تفیسہ، دا تو اسہ ہندنو گڑاسے کہ کنا خیال پائک کہ اخلاقی ءُ گڑاس جوڑ مریک کہ بندغ اس محسوس کے کہ چونکہ کنے اخلاقاً دا وخت آ ایوان نا اکثریت حاصل افک تو ای دا عہدہ ءِ الیوہ اور دا صوبہ نا مفاد it, دا مخلوق نا، دا بلوچستان نا عوام نا مفاد اٹ، لیکن دا اوکان باوجود ڈٹائنگوک ءِ کہ ای مقابلہ کیوہ۔ تو بینگ اے پارلیمانی لیڈر نمے انت لگک کہ اسمبلی تیٹی نم دا گڑا نا زیہا تینٹ ہیت کرورے کہ اگر نم تو اکثریت افک تو گڑا نم امر کاریم تے کنٹینیو کننگ اُرے؟ ظاہر ہے نن چیف سیکرٹری تون ننا متحدہ اپوزیشن ملانے کہ وزیر اعلیٰ تو دا وخت آ اکثریت رہینگتنے، بایدے نم اونا کہ ارے آرڈرز آکو اوفتا بایدے دا وخت آ انت کپبو۔ اور خاص کر دا وخت آ کہ واپس اونا پارٹی نا تہٹی 14 بندغ اراکین اسمبلی اونا خلاف عدم اعتماد نا تحریک ایسنو تو 14 پلس 23 دا 39 بندغ جوڑ مریرہ۔ 39 نا مقصد دادے اسہ واضح ءُ اکثریت اس نے آن جتا ءِ، تو نے تو حق ہم افک کہ نی اور خاص کر بیوروکریسی آن دا اونا انت جوڑ مریک کہ بیوروکریسی کہ ہرا وزیر اعلیٰ ءِ ظاہر ہے اونا ہر عمل کرے غیر قانونی ءِ، غیر انت جمہوری ءِ، تو بایدے او ہم دا گڑا نا زیہا تینا دو ءِ تورر تاکہ بروکا وخت دا بلوچستان اسمبلی نا ہرا فیصلہ مریک اوکا پد او بلوچستان اٹی ہرا گورنمنٹ مرے ہموڑتون ساتھ کیر۔ صحیح، بھاز جوان۔ اچھا ملک صاحب، نمے انت لگک کہ دا ٹائما دا کہ پارٹی نا تہٹی کہ تبدیلی مننگے، دا تبدیلی آن پد اپوزیشن ہم گڑاس فائدہ مریک کہ انتئے پارٹی نا جند ئنا وزیر اعلیٰ سلیکٹ مریک، ہمو پارٹی کہ ہمو پارٹی داسہ رولنگ گورنمنٹ نا تہٹی ارے۔ اگہ وزیر اعلیٰ ولدا تبدیل مریک، دا تبدیلی اپوزیشن نا زیہا دانا انت فائدہ مریک؟ مقصد دادے اپوزیشن نا داٹی اسہ کردار اسے، دا اسہ جمہوری عمل اسے۔ اعتماد و عدم اعتماد تو وخت اس مرسا کارہ، پارٹی تا تہٹی ہم وخت اس کہ اوفتا نا ٹہندی مریک، اوڑے اسہ کردار اس نے ادا کروئی مریک۔ لیکن ہرادے اسکا کہ دا وزیر اعلیٰ نا جند ئنا رویہ اسکہ اور اپوزیشن تو کہ دانا ہرا رویہ اسکہ، خاص کر نما مون آٹی کہ دنو بلوچستان نا تاریخ نہ بلکہ ملک ئنا تاریخ ٹی ہم دن متنے کہ اراکین اسمبلی تو ہیت و گفت شنیدان بغیر کہ ارے نی اوفتا خلاف آپریشن کہ و بجٹ نا موقع آ کہ ارے ہزارہ پولیس ہمو اسمبلی نا تہٹی بریر، ہراڑے کہ ارے ایون بلوچستان اپوزیشن نا کہ ہرا اراکین اسمبلی کہ اسرہ، اوفتے کہ گیٹ بند کننگا، اوفتے اسمبلی نا بجٹ اجلاس ٹی تہٹی النگ توک۔ دنو رویہ کہ ارے، مقصد دانا کہ اونا جند ئنا رویہ اسکہ۔ اور ہمو بجٹ ءِ کہ او پیش کرینے، کنا خیال پائے ہمو بجٹ نا تہٹی ہم 23 اراکین اسمبلی مسنو، اوڑان زیادہ او بجٹ نا تہٹی بندغ متنے تو او کم از کم 33 بندغ اخلاقاً مروسر یا اونا 39 تعداد، 39 نہ، دا 35 بندغ موجود مروسر۔ لیکن چونکہ دا بدمزگی اور اونا عمل نا وجہ غان کرے، اوفتا جند ئنا اراکین اسمبلی کرے، اسمبلی نا رخ ءِ کتوس اور the budget پیش مس کہ نم پاننگ ارے ملک صاحب، دا اراکین آک اگہ پورا الورہ تو 23 اراکین امر دادے پاس امر کرینو؟ تو پیش کننگانے دا با انت نا بلوچستان تعداد نا زیہا، حاضری نا زیہا۔ حاضری نا زیہا دن ءِ کہ موجودہ اراکین اسمبلی اخس کہ ارے، اگر کورم نا نشاندہی مف، یا چونکہ اوٹی 17 بندغ موجود مریر ہم اسمبلی نا اجلاس چلینگک، لیکن اخلاقاً کہ اسہ حکومت اسے اور صوبہ نا بجٹ پیش مننگ اٹی اور اونا تعداد 42 ءِ، اور 42 نا اوڑے کہ ارے اگر 20 بندغ جند ئنا افس، داخہ بھلو تعداد اپوزیشن تو if if, 20 بندغ اونا مفس، تو اسہ دا سوالیہ نشان اسے اونا زیہا کہ کم از کم اخلاقاً داخہ بھلو تعداد اسے ٹی کہ بجٹ نا موقع آ اراکین اسمبلی موجود مفک تو دا تو اسہ سوالیہ نشان اسے کہ the budget تو پیش مس، پاس مس۔ The budget نا پاس کننگ نا ٹائم ہم تو ہمو نمائندہ، مطلب، لیڈر آف ہاؤس نن کہ اسکہ قدوس صاحب، تو ہمو ٹائم او تولوک اسکہ پاس کننگ کہ the time او کہ ارے نا تحریک عدم اعتماد نا نمائندہ غاتو اوار شامل ءِ۔ تو اودے لگتو کہ اراکین آک کم ءُ دادے امر پاس مننگ ءِ؟ او اکثر بیشتر کہ داسہ ہم ننا اسمبلی نا اجلاس آک مریرہ، ننا سوال آک مریرہ، حکومت نا کنڈآن جواب مفک یا ایون سیکرٹریک مفسہ یا متعلقہ محکمہ غاتا سیکرٹریک مفسہ، چیف سیکرٹری مفک، اسپیکر رولنگ ایتک کہ دا موجود مریر یا وزیر آک موجود مریر، تینا سوال آتا جواب ایتر۔ تو او زیادہ سے زیادہ دا پاننگ کیک کہ بھئی اراکین اسمبلی نا بھاز بھلو کم و تعداد اسے، بایدے داٹی شامل مریر، لیکن اسمبلی نا اجلاس تو چلینگنگ کیک۔ 17 بندغ مریرہ، اسمبلی نا اجلاس چلینگنگ کیک، لیکن بھاز کم و تعداد اسے کہ بجٹ نا موقع غا ہراڑے کہ بجٹ پیش مریک، ہمودے اسمبلی نا کم از کم واضح اکثریت اور اسمبلی نا بھاز کم و بندغ اس کہ چھٹی آ مرو، بیمار مرو، اودے آ تقریباً موجودگی۔ سر، نم دن کہ اسمبلی نا تہٹی تولوک ارے اور نما ہم کہ ارے نا بھلو نمائندہ اس، مطلب 23 ارکان نما اٹ کہ نم متحدہ تولوک ارے اپوزیشن نا تہٹی، تو دن ہم مننگ کیک کہ نما کنڈآن ہم بندغ اس بش مریک وزیر اعلیٰ کہ؟ مننگ کیک، متحدہ اپوزیشن نا تینا اسہ اپوزیشن لیڈر اس ارے، نن مسہ پارٹی ان، گڑاس آزاد امیدوار نن تو اریر۔ تو نن ہم داسہ کہ وزیر اعلیٰ نا خلاف عدم اعتماد مریک، اوکان نیکسٹ مرحلہ کہ ایلو پوسکن انگا وزیر اعلیٰ نا انتخاب ءِ، او موقع غا نن تینا مشورہ ءِ کینہ کہ ننا انت کردار اس مریک بروکا وزیر اعلیٰ۔ نن تیاری اس ارے؟ خامخا دا تو اسہ نمبر آف گیمز نا مقابلہ نا انتے، داسہ کہ ننے ہندنو جاگہ سے آن عندیہ اس مس یا انت اس مس، انشاءاللہ نن سوچنہ کہ نن۔ اور ملک صاحب، اسہ پین اہم ءُ سوال اس، 3 سال گدرینگانو، دا 2 سال کہ سلوکو، کم و بیش دا 2 سال نا تہٹی نمے انت لگک کہ دا پوسکن انگا کہ بندغ بریک یا پوسکن انگا پارٹی کہ بریک، تو داڑکہ ہندنو گراؤنڈ اس ارے کہ دا ہمو کاریم تے کننگ کیک، دنکہ نم پارے the ground نا تہٹی 3 سال اٹی کاریمک متور۔ تو دا 2 سال اٹی ہمو بروک انگا بندغ یا بروک انگا کہ ہرا لیڈر آف ہاؤس مرو یا بروئی، تو او امر کننگ کرو دا گڑاتے؟ مقصد دادے کہ وخت داخہ بھاز کم اف، 2 سال آن بھاز بھلو مدت اسے۔ اسہ وخت اس اسکہ داڑے، دا ملک اٹی، ہرا وخت آ کہ 58 2B نا مسئلہ اسکہ، ہمیشہ صدر آک اسمبلی تے پرغارہ، او اسمبلی تا مدت وخت اس 2.5 سال مسنے، وخت اس 3 سال مسنے، چانڑدہ تو مسنے، مسہ چار وار کہ پنسا ہنانو، لیکن ہمو وخت ٹی ہرا کاریم کروک آک مسنو، بھاز بھلو کاریم اس مسنے۔ 2 سال ہم بھاز بھلو وخت اسے۔ اگر ویژن مرے، بندغ کاریم کے تو بلوچستان ٹی بھاز بھلو کاریم مننگ۔ اگر کاریم آن دو ءِ تینا تورس، روکس تو دنکہ داسہ کچھی کینال ءِ، 10 سال ٹی بلوچستان ٹی بروئی اس تہ اینو 15 سال و 16 سال مننگ ٹی بلوچستان ءِ دائسکان کچھی کینال سر مفک۔ تو کاریم ہرا کہ او ٹائم پیریڈ ءِ، ہمونا زی آ اگر نے ویژن مرے، نی کاریم کیس، بالکل نی ہر کاریم ءِ کننگ کیس۔ دا اسہ ہندنو معصومانہ سوال اسے کہ نمے موقع ملے، نما پارٹی ءِ تو نم ای نا پاریر مقصد متحدہ اپوزیشن نا تینا اسہ مشترکہ فیصلہ سے، داڑے دا وخت آ حکومت تون گڑاس کولیشن it اونا پارٹیک شامل ءُ۔ جی۔ اگر دا وزیر اعلیٰ نا انتخاب آن پد ہندنو انت اس جوڑ مریک کہ گڑاس پارٹی ننا کنڈا بریرہ، نن تو ہیت و گپ اس مریک یا نن گڑاس پارٹیک جوڑ منتہ، تحریک انصاف ہم مرے، داڑے ایچ ڈی پی ہم مرے، اے این پی ہم مرے، جی۔ اور اوڑان بی این پی عوامی ہم مرے، جمہوری وطن پارٹی، دا مختلف تعداد تو نما زیادہ ءِ اوفتیان۔ ظاہر ہے ننا کل ئنا تعداد۔ اگہ دا کولیشن نا حصہ بریک، اپوزیشن تو تینا خڑکی اس کیک تو دا آنبار آئٹم اپوزیشن تینا دا فیصلہ۔ پارٹی نا کہ دا باپ پارٹی نا کہ دا 14 اراکین ءُ، دا 14 اراکین ءُ، دافتا انت رجحان ءِ، دا بننگ کیرہ نما کنڈا؟ ظاہر ہے دافتا تینا پارٹی نا اسہ ڈسپلن اس مروئے، اسہ انت اس مروئے، اوفتا انت فیصلہ مننگ کیک اونا ننے معلوم اف، لیکن دا وخت آ دا حکومت نا تہٹی کرے کولیشن گورنمنٹ اسے، اونا تہٹی پین ہم بھازا پارٹیک اریر کہ اگر اپوزیشن تو ساتھ ایتر دا گڑا مننگ کیک۔ صحیح۔ تو دن کہ نم تینا موقف ءِ تسرے، دا گڑا کہ نم تینا پلان اس ہم ہندنو چاک آؤٹ کرینرے، ہندنو پلان اس کہ اگہ ہندنو طریقہ کار اس مریک، انتئے داڑکہ تو کاریم مالو آن شروع مریک۔ ظاہر ہے ننا متحدہ اپوزیشن نا میٹنگ آک مریرہ، اوفتے ٹی نن ہر پہلو نا زیہا غور کرینن، اگر دنو حالات اس جوڑ مریک جی۔ کہ کولیشن گورنمنٹ نا ایلو الائیک ننا کنڈا مریرہ یا نن تو اوار مریرہ، ننا گورنمنٹ اس مریک، اوڑکہ ظاہر ہے نن تینا اسہ لائحہ عمل اس جوڑ کرینن تخانن۔ بھاز جوان۔ اور اگہ دا لائحہ عمل آن پد کہ اگہ دن مریکک، دا پوسکن انگا نمائندہ مریک، نمے انت لگیکک کہ عوام ءِ انت فلاح و بہبود کہ گڑاس کاریم مرو، دن ہندن مروئے کہ دن کہ کھلی کچہریک اسرہ یا دن کہ سی ایم ہاؤس یا دا سیکرٹریٹ نا تہٹی ہاؤس آک کہ ارے، ہندن عوام کہ اوپن مرور؟ انتئے عوام تو داسہ ہندا خواہنگے کہ بھئی ننے اپروچ if, نن سر مننگ کپنہ، ننا ہیت سر مننگ کپک۔ بدقسمتی ٹی پاو 2018 غان پد کہ the government بسنے، واحد انگا حکومت مروئے کہ ہراڑے داسہ دا ہیت آک اوپن مننگ it. نن تو بحیثیت اپوزیشن نا ممبر آک نن تو یک و نیم ارا سال آن نن دا وزیر اعلیٰ سیکرٹریٹ نا تہٹی پترینگتنن، لیکن اوفتا گورنمنٹ نا جند ئنا وزیر آک ہم پارہ کہ نن ارا ارا دے مسہ مسہ دے شیف توسنن، انتظار کرینن، زی آ اسہ دروازہ اس خلوک ءِ کہ فنگر خلک، پین خلیک تو ملنگک، زی آ ٹائم ہلوئی مریک، وزیر اعلیٰ کنا خلپائے۔ شاید بلوچستان نا تاریخ اٹی دنو گورنمنٹ ہچ وخت متنے کہ داخس پابندی عوام آن تو مر اس، لیکن ہمو اراکین اسمبلی ہرافتا ذریعہ اٹ کہ نی وزیر اعلیٰ جوڑ مسنس، نا کابینہ نا حصہ غاک ہموفتا رسائی ہم کہ وزیر اعلیٰ اسکان مف، گڑا او صوبہ نا انت ترقی مروئے۔ دا پوزیشن اسکہ۔ اینو دن کہ وزیر اعلیٰ یکا چمنی ٹی تولوک کہ تینا فوٹو ءِ ہلفک یا خننگک، ہندا بندغ آک تولوکو، کاش دا ارا سال، 2.5 سال مست دا اگر اپوزیشن تو تولتوکہ، تینا بندغ آتو توسکہ ہم، تو اینو دا مطمئن نظر بسرہ کم از کم۔ نمے دا لگیک کہ 14 بندغ اوڑان کہ ارے پن ایتوس، پیش تمتوس۔ تو نمے انت لگیک کہ دا بیریئر آک کہ پیشن تخوکو، دا بلاکر آک پیشن تخوکو، دا تہٹی ہم تخوکو، ہاؤس نا تہٹی ہم تخوکو، کس النگ؟ ظاہر ہے ہاؤس نا کہ ہرا کہ وزیر اعلیٰ نا کمرہ نا کنڈا ہرا کسک کہ ہنارہ، او کہ لاک اسرہ، اوفتا زیہا بندغ اس سلوک اس یا ہمو اراکین اسمبلی نا توار ءِ تسکہ سر متوکہ یا کس اس دریکہ تہ ٹائم ملتوکہ تہ، ہمو کل وجوہات آک کہ اریر کہ ارے دا حکومت آن اونا جند ئنا بندغ آک داخس نالان و ناراض ءُ۔ اپوزیشن تو ایہن ہمو حد اسکا سر مس کہ اونا بلوچستان اسمبلی گواہ ءِ کہ بجٹ نا موقع آ بلوچستان اسمبلی ٹی انت مسو۔ کل نم میڈیا خنارے اور اینو اسکا اونا ویڈیو کلپ آک اریر کہ انت مرسا ہناکہ، لیکن اوڑتون ساتھ ساتھ کہ اونا جند ئنا اینو کہ ممبر آکو، اونا کابینہ نا حصہ غاکو کہ تینا داکان استعفی ہم تسنو، گورنر ءِ استعفی تا منظور ہم مسنے، داخس اوفتے منت و انت ئنا باوجود کہ ارے اوفتا اراتیا ہننگانے، او داسہ واپس دا وزیر اعلیٰ نا رند اٹ ہننگ خواپسہ، تو ظاہر ءِ اسہ ہندنو بھلو وجہ اس ارے کہ دا کل ءِ داخس مر تخانے۔ بھاز جوان۔ سر، نما نمائندگی وفاق نا تہٹی ہم ارے اور سینیٹ نا تہٹی ہم ارے، نمے انت لگنگ ءِ کہ اے کنڈ آن کہ رجحان انت ءِ بلوچستان کے؟ کنا خیال پائے اے کنڈ آن داوسکا دنو واضح و انت اس اف کہ ظاہر ءِ دا اسہ حکومت نا جند ئنا پارٹی اسے کہ اونا جند تیٹی اسہ تقسیم اسے۔ اگر اونا پارٹی نا جند ئنا داڑے فیصلہ اس مریک، وفاق بایدے اود ہمود انت کے، ہمو فیصلہ ءِ منی اور دا کہ ارے جمہوری عمل نا حصہ سے۔ بالکل۔ صحیح، بھاز جوان۔ اچھا، ملک صاحب اسٹ تو جی۔ ہیلو۔ جی، جی، جی۔ شہزادہ صاحب، نن نمے ویلکم کینہ دا پروگرام ٹی۔ سر، نن ہیت کننگ ان تحریک عدم اعتماد نا زی آ۔ جی، جی، جی۔ تحریک عدم اعتماد نا زی آ وزیر اعلیٰ صاحب تو تینا واضح طریقہ ٹی ہندا پارے کہ دانا مقابلہ ءِ کیوہ اور ای اسمبلی نا تہٹی دانا فیصلہ ءِ ہُرِوہ۔ نمے انت لگک کہ دا اونا فیصلہ انت طریقہ ٹی او دا دورنگک اسمبلی نا تہٹی؟ انتئے اسمبلی ٹی تو 14 ارکان تینا تحریک عدم اعتماد ءِ موو کرینو۔ نہ، موو کننگ آن تو مسئلہ افک۔ مسئلہ دادے کہ اولی کہ ارے نن خنان اپوزیشن نا اراکین کہ ارے 16 کہ ارے ممبر سائن کریر، پیش کریر۔ ٹیکنیکل بنیاد آ کہ ارے ایدے یا ختم کریر یا ختم مس۔ ایڑان پد کہ ارے اپوزیشن نا کنڈان کہ ارے ہچو دن اٹیمپٹ اس بتنے کہ نن واپس دادے پیش کینہ۔ یا اپوزیشن پیش کے اور جوائنٹ سگنیچر مریر ایفتا اور ہندا کہ ناراض اراکین ءُ۔ پدا کہ ارے سیکنڈ فیز ٹی کہ ارے ناراض اراکین کہ ارے پیش کرینو۔ داسہ کہ ارے اینا زی ووٹنگ مریک، ووٹنگ ٹی کہ ارے اگر میجارٹی اسک تو وزیر اعلیٰ دیر توننگ کیک۔ ہمو وزیر اعلیٰ کہ ارے تے فوراً ختم مریک، ایڑان پد کہ ارے پوسکنو لیڈر آف ہاؤس کہ ارے الیکٹ مریک اور ہمو وزیر اعلیٰ مروک۔ سر، دا تینٹ کہ وزیر اعلیٰ صاحب تینا اسپیچ آتیٹ دا پائک کہ کنتو 23 یا 24 نمائندہ کنتو اوارو، تو اونا جند ہم تو دانا زی آ ایڈمٹ کننگ ءِ کہ کنا ہمو کہ 33 اراکین ءُ ہموفک ہم مکمل افس۔ ورنہ 33، دا 33 ٹی 33 ریکوائرڈ ءِ۔ جی۔ 40، 41، یعنی 40، 41 کہ ارے، ایفتے تو انت اسک۔ جی۔ تو ایٹی کہ ارے، ظاہر ہے 12 یا 12 یا 13 کہ ارے، ہمو ناراض ءُ۔ جی۔ اچھا، درو اسکا، ملخدو اسکا ہمو 12 یا ناراض اسر، داسہ جان جمالی اس، جان جمالی جتا کرے تینے۔ جی۔ درو نا پریس کانفرنس نم خنارے۔ جی۔ ایڑان پد نن بننگ ٹی اُن، دا بننگ ٹی اُن، دا تو کنفرم ہمو وخت آ مریک ہرا ٹائم آ کہ ارے ووٹ آف نو کانفیڈنس پیش کننگک۔ جی۔ کہ ایٹی کہ ارے لالا رشید ہنانے، ہم بشرا رند، ماہ جبین شیران اور لیلا ترین۔ جی۔ دا واپس کہ ارے حمایت کننگ ءُ دن وزیر اعلیٰ نا۔ اچھا۔ تو دا بننگ ءِ۔ انتئے کہ ہرا ٹائم آ کہ ارے ظہور بلیدی صاحب اور دیر، اسد بلوچ اور ہندا پین ہرا ٹائم آ کہ دا بسر، ہرا ٹائم آ دا نو کانفیڈنس موشن نا ہمو نوٹس ءِ کہ ارے سبمٹ کریر۔ جی۔ لکھار تسر، اے ٹائم دافتا تو دا چار بندغ الور۔ جی۔ پنچمی کہ ارے دیر ءِ۔ تو اگر وزیر اعلیٰ صاحب دا بالکل ایڈمٹ ایفتے کننگے کہ کنا کولیشن ٹی کہ ارے، کنتو کہ ارے 25 یا 24 یا مطلب 27 یا 26 کنتونو، باقی کنتو افس۔ صحیح۔ جی۔ سر، اگہ دا باقی اوڑتون نمائندہ غاک افس تو دانا مطلب دادے کہ او the time آ ہچو کاریم اس ہم کننگ کپک، انتئے سادہ اکثریت ہم اوڑتون افک، اگہ اونا جند پاننگے تو دا حکومتی کاریم امر مننگو؟ دا ہیت نی صحیح ءِ، دانا دادے کہ ارے دیر انت کیک، پروف دیر کیک نا۔ دانا بہترین و انت اس ارے کہ یا تو اے اکثریت نا ووٹ ءِ ہلے، جی۔ یا کہ ارے اینم خلاف کہ ہرا اریر، اے ووٹ نا، اکثریت نا ووٹ کہ ارے، ہموڑے کہ ارے پروف کیر کہ نن تو اکثریت ءِ، ایڑ تو اے تو دا پاننگ ءُ کن تو ناراض ءُ، 12 ارکان کہ ارے کنے آن ناراض ءُ، اے ٹی پنچ بالکل بفسہ، باقی کہ ارے دا حد اسکا ہنپسہ کہ کنے کشر۔ اینا دعویٰ دادے۔ تو مطلب اینا دادے کہ 24 تو کنتو سلوکو، سلوکو، دے و نن کنتو سلوکو، 24 ہو یا 25 ہو۔ جی۔ باقی اراکین کہ ارے، اے دا حد اسکا ہنپسہ۔ تو وزیر اعلیٰ صاحب نا دا دعویٰ ہم معلوم مریک، یا ہرا دے کہ اسمبلی نا اجلاس بس، تو ہمودے معلوم مریک کہ اکثریت کہ ارے دیر تونے اور اقلیت it there ءِ۔ سر، اسہ پین سوال اس نمے ہندا کہ اگہ دا مریک ہم، تحریک عدم اعتماد پیش ہم مریکک، تو پوسکن انگا اگہ وزیر اعلیٰ ہمو جند ئنا اوفتا پارٹی نا بریک، مطلب با پارٹی نا اگہ بریکک تو اپوزیشن ءِ دانا انت فائدہ ملک؟ اپوزیشن ءِ دا فائدہ ملنگ ءِ نا، اپوزیشن تو دا پاننگ ءِ کہ بجٹ اٹی کہ ارے ننے، ننا کہ ہرا ننے باید تننگے ہمو، ننا حلقہ ٹی کہ ارے ہمو ننے فنڈ تتور۔ صحیح۔ ولدا کہ ارے شاید اپوزیشن نا دا انت ٹی دا پوسکن انگا بجٹ نا موقع ٹی کہ ارے معاملات آک بھاز خراب مسر، داخہ زیادہ خراب مسر کہ اول تو اپوزیشن وام ہناکہ کس ملاکہ کی تو تا یا کس نا پوسٹنگ ءِ ٹرانسفر ءِ، دا جون آن پد کہ ارے تعلقات داخس خراب مس کہ نی خناس کہ دا قبضہ کریر کہ بھائی نن کس ءِ یلہ کپنہ، دا بالکل دافتا احتجاج ئسک، اے پولیس ءِ راہی کریر، گیٹ ءِ پرغار، بکتر بند نا کہ ارے لگفیر ایفتا زیہا، اور ایڑان پد کہ ارے ولا کیس اس درج مس، ایف I R درج مس، دا ہنار تھانہ ٹی توسر۔ تو دا تعلقات ہندن کہ ارے زیادہ خراب مس، ایڑان ود اپوزیشن نا کہ ارے ہمو پروگرام ٹی اسٹ ملک سکندر ایڈوکیٹ ہندا پاننگ اس، بھائی نن پانہ کہ دا کائے، امر کہ مرے دا کائے، ہر کس کہ بریک بریک، دا داکا کہ ارے کائے۔ امر کہ ایلو بندغ کہ بریک، با پارٹی نا پہ اے داخس و نن تو کہ ارے خراب مفرو۔ داخس کرے نن تو کہ ارے بے تعلقات خراب مفرو۔ تو ایفتا دا فائدہ ءِ۔ اور اوبویسلی فائدہ داسہ دادے کہ دافتا دا خیال ءِ کہ نن اسٹ افن، پنچ افن، 10 افن، نن 22، 23 مخلوق ان۔ صحیح۔ 23 مخلوق کہ ارے، اگر اسہ وزیر اعلیٰ ءِ کشک، ہمو پارٹی نا بندغ انت کیک تو ظاہر ءِ اے واپس ہمو فنڈ تا بحال کیک، دافتا پوسٹنگ ٹرانسفر ءِ یا پین کن کاریم آکو، ظاہر ءِ کریک، دا بھلو فائدہ سے۔ صحیح، بھاز جوان۔ سر، نما بھاز مہربانی کہ نم نن توار شامل مسنے دا پروگرام اٹی۔ مہربانی۔ Thank you sir. سر، دن کہ شہزادہ صاحب پاننگ ءِ کہ فنڈ نا بیسکلی بھلو مسئلہ اس اسکہ، تو نمے انت کہ the fund آتے تیٹی ہم کہ ارے نا دا تحریک عدم اعتماد ہمونا مسہ حصہ ئس ارے کہ فنڈز آک ملتنو یا صرف مائنس ون ئنا رند ٹی؟ مقصد ای پاریٹ کہ بھاز آ گڑاک کہ ارے داٹی شامل ءُ۔ مقصد ابتدا ٹی کہ اسکہ ہرا وخت آ کہ بجٹ جوڑ مسکہ، ہمو بجٹ نا کہ ابتدا اسکہ، ہمو وخت آ نن پارین اپوزیشن اعتماد اٹ ہلنگے، پری بجٹ پیش کننگے، اپوزیشن نا کہ ارے اونا تجویز آتے ہلنگے اوفتا علاقہ غاتے ٹی۔ لیکن دا ہمو قواعد و انضباط کار نا کہ ارے انتاک اسرہ، دا کل ءِ وزیر اعلیٰ گدریفے۔ اور اسہ ہندنو بجٹ اس، غیر مساوی و بجٹ اس ایس کہ ہرا تینٹ متنازع ءِ۔ مقصد اسہ ضلع اس اونا اپوزیشن ءِ، اونا 23 اراکین ءِ بالکل نی کنڈ مر آ تخ۔ اسہ ہندنو ضلع اس کہ ہرا اونا جند ئنا ضلع غان شروع مریک، اوٹی 13 ارب روپئی کہ ارے اسہ بھاز، بھاز بھلو بجٹ اس بلوچستان نا بجٹ نا تخک۔ اور اسہ ہندنو ضلع اس ارے کہ ہراٹی 50 کروڑ بھاز پسماندہ ءِ۔ تو دا تقسیم کہ ارے غیر منصفانہ اسکہ اور ہندا بنیاد کہ جوڑ مس تو دانا خلاف کہ ارے اونا جند ئنا اراکین اسمبلی نا توار آک ہم مونا ہنا، اوکان پد گڑا اونا رویہ ءِ، ہمو وخت ئنا تہ کردار یا مست انت کرینے، دا کل کہ ارے شامل مسر، ہیت ہندا اینو عدم اعتماد اسکا سر مس۔ اپوزیشن تو اسکہ ہمو ابتدا غان کہ ارے، اپوزیشن تو ہر گڑا مرسا کننگ ارے، لیکن the budget کہ خاص کر دا 2021 نا اسکہ، داٹی کہ ارے بھاز، بھاز وسیع پیمانہ غا کہ ارے، بھاز عام انگا بندغ آتا تجاویز، بلکہ پاوہ کہ ہمو کرپشن نا دروازہ اس ملنگانے کہ اسہ بائی نیم مخلوق ءِ فنڈ تننگانے کروڑ آتا حساب اٹ، ہرا بلوچستان کہ اونا ڈیفیسٹ نا بجٹ ءِ، اوڑتے پیسہ افک۔ ہمو بلوچستان اٹی کہ ارے نی اسہ عام ورکر اس تینا پارٹی نا یا تینا خڑکو بندغ اس، ہر محکمہ، ہر ڈپارٹمنٹ اٹی دا بنیاد جوڑ مس کہ ارے اینو دا کل ناراض تو سر، دا مننگ کیک کہ اسہ عام بندغ اس ہم فنڈ کہ ارے ایلوکیٹ کر؟ دا وزیر اعلیٰ تو کرے، کل ءِ تسنے، دا اگر the budget ءِ اینو واپس اتنگے، دانا زیہا بحث مرے تو کل پاش مریرہ کہ دا 13 کروڑ ٹی نی تینا علاقہ نا انت اس کننگ خواسہ۔ ہندنو اونا علاقہ ٹی اریر کہ او تینا ڈغاتے ٹی کسر دننگ ٹی ءُ، ہمو کل گڑاک اونا انڈر ٹی ءُ، بنیادی فائدہ تو اونا جند ئنا ءِ، یعنی اسہ فرد ئسے نا ءِ۔ تو ہر بندغ کہ کرے ہندنو گڑا جوڑ کننگانے۔ کوئٹہ نا تیٹی کہ دا کوئٹہ پیکج مننگ ٹی، داڑے زمین ہلنگانے، مخلوق ہاؤسنگ اسکیم جوڑ کننگ ٹی، ہمے وخت ئنا آبادی کہ 100 سال پرانا آبادی، اوڑے نہ دیر ءِ، نہ بجلی ءِ، نہ روڈ ءِ، نہ گیس ءِ، لیکن ہمو انویسٹ کرینو، ہموفتے کہ ارے فنڈ تننگانے، ہمو ہاؤسنگ اسکیم آتے ٹی کہ ارے روڈ آک جوڑ مننگ اٹو، بجلی لگنگ اٹو، او اسہ ذاتی و فرد اسے نا اگر تحقیقات کننگے، دانا زیہا دا دنو بھاز گڑا پیش تمک کہ ارے دا کل، سر، تحقیقاتی نظام دن کہ نم پاننگ اُرے کہ تحقیقات مریک تو نمے انت لگک اسمبلی آن جوانو تحقیقاتی پین نظام اس ارے؟ اسمبلی ٹی او گڑاتا نشاندہی مریک، اسمبلی نا دا فورم مریک کہ او کمیٹی اس جوڑ کے، اسمبلی نا تہٹی کہ ارے، ہمو کمیٹی تینا رپورٹ ایتے، اوکا پد عمل درآمد مرے۔ لیکن the assembly نا تہٹی نی خناس وخت اس کہ بھازا ڈپارٹمنٹ آتے ٹی ملازمت آک بسر، اپوزیشن بش مس، دافتا زیہا ہیت کرے، دافتے نن پارین کمیٹی اس جوڑ کننگے، وزیر اعلیٰ the committee جوڑ کتو، تینا سی ایم I T آ دا راہی کرے۔ ہمو سی ایم I T نا رپورٹ ءِ اینو اسکا وزیر اعلیٰ 3 سال اٹی اتپک مونا کہ ہمو ڈپارٹمنٹ آتا کہ ہرا ملازمت آتے ہرا منسٹر آک بشخاسر، تسسر، تقسیم کریسر، ہمو رپورٹ ءِ اینو اسکا اوپن کتو، دا خاطران کہ ہموفتے ٹی گھپلہ اسکہ۔ اچھا۔ ہرا نشاندہی ءِ کہ اپوزیشن کرے، ہرا مواد ءِ اپوزیشن تس، ہرا گڑا ءِ، حالانکہ کمیٹی ہم جوڑ متو، او سی ایم I T T نا، لیکن سی ایم I T نا 3 سال اسکا اینو رپورٹ ءِ کہ وزیر اعلیٰ اونا ٹیبل آ تخوک ءِ، اوپن دا خاطران کپک تہ کہ اونا جند ئنا منسٹر آک، اونا جند ئنا بندغ آک اور اونا تو او ادارہ ہمودے، اپوزیشن تو زیادہ زیادہ اسہ گڑاسے نا نشاندہی ءِ کیک یا اسہ ثبوت اس اتیک ایتک، لیکن او ہمو سزا و جزا نا عمل ءِ تو غلام گورنمنٹ نا انت دائرہ اختیار it break, ہمو کردار ءِ تو گورنمنٹ کننگ کیک۔ اچھا، ملک صاحب، انت لگک کہ داسہ دا کہ کل پریکٹس مسنے دا 3 سال ئنا کہ مست اسکہ حکومت نا تہٹی ایڑان اور داسہ کہ the practice morning ءِ دا 2، 3 تو ئنا ءِ، داڑان عوام ءِ انت فائدہ مننگ ءِ؟ مطلب عوام نا دہلیز اسکان انت ہننگ ءِ؟ انتئے کہ کبینی ہمو طریقہ ٹی، کاریمک ہمو طریقہ ٹی مفسہ، بجلی یا کبینی آن علاوہ روڈ آک جوڑ افس یا مخلوق ءِ کہ ہچ سہولت اس ملپک، اوٹی عوام ءِ انت فائدہ ملنگ ءِ دا کل پریکٹس آن؟ کنا خیال پائے عوام نا کہ ہرا فائدہ نا گڑاکو، نن بحیثیت اپوزیشن اسمبلی نا کہ ہرا فلور ءِ اونا زیہا ہر گڑاس کہ مسنے نن کوشش کرینن کہ بایدے وخت اس اگر کبینی اس مسنے، جاگہ اس اسہ غلط و عمل اس مسنے، عوام ءِ نقصان مرسا ہنانے، تو دا کل ءِ نن اسمبلی نا فلور آ ولان بش مسنن، اوفتا نشاندہی اسہ آواز اسے نن خلکنن کہ بحیثیت اپوزیشن ننا دا حد اسکا اسہ کردار اس جوڑ مریک۔ عوام ءِ فائدہ ولدا ہم ہمو سٹنگ، ہراکہ حکومت آک مریرہ، عوامی مفاد نا ہر منصوبہ اس کہ ارے ہموفتا دائرہ کار اٹی ارے، اختیار ہموفتا ارے، جوڑ کننگ ہموفتا۔ اپوزیشن تو اسہ توار اس خلیک، اسہ نشاندہی اس کیک، اسہ کسر اسے نا صحیح ءُ انت اسے پائک کہ دا غلط ءِ، دا صحیح ءِ، ولدا ہم کردار کہ ارے حکومت نا ءِ۔ تو بایدے ہرا نشاندہی ءِ کہ نن ہرا تنقید ءِ کرینن، او ہمو تعمیری رخ اٹ ہلیر تہ، اور او بایدے حکومت کہ ارے تینا ہمو قبلہ ءِ درست کے، اور او عوامی مفاد اٹ نمے لگک کہ دا کہ گورنمنٹ چلینگک، the government اگہ تینا بندغ آتے، تینا نمائندہ غاتے بنپک، تو اپوزیشن نا کہ دا کہ نم داخس ہیت کرینو اسمبلی نا تہٹی، دانا زیہا کاریم مروئی گڑاس؟ ظاہر ءِ مقصد ننا اسہ کردار اسے، نن تینا کردار ءِ ادا کینہ۔ گورنمنٹ آک مسنو، مست کہ تنقید آک مسنو یا تا او کمیٹیک جوڑ مسنو، دا تو جمہوری عمل اسے، بایدے دانا تہٹی کہ ارے اسہ فرض کرے بلوچستان نا اگر اینو مرکز آن نالانے کہ کنا حصہ ءِ تفسہ، داڑے ریکوڈک کے، سیندک کے نن کمیٹی کے جوڑ کرینن، اوٹی اپوزیشن ہم ارے، حکومت ارے، لیکن اینو اسکا حکومت اگر دافتا اسہ میٹنگ اس خواہفپک، اینو مرکز تو تولپک، اوڑتو ہیت کپک، the committee ءِ دپک، تو دا کل کردار ءِ کہ ارے ولدا ہم حکومت کننگ کیک کہ ہرا ہیت اس مون آ دننگ کیک کہ ارے۔ اگر بلوچستان نا حصہ اسے، بلوچستان نا ونڈ اسے، بلوچستان نا کہ نن ہرا نعرہ ءِ خلینہ اینو بجٹ ٹی اونا یا گیس ئنا رائلٹی نا گپ ءِ کینہ، تو دا کل ءِ کہ ارے نن کوشش کرینن کہ نن حکومت تو اوار مرینہ، اونا توار تو اوار توار کینہ کہ بلوچستان نا اسہ حصہ اس ملے، لیکن دا توار ءِ ولدا ہم مون آ دننگ کہ ارے حکومت نا فرض آتے شامل ءِ۔ ہمو کمیٹی ءِ ہمے تسکا سر کننگ حکومت نا کاریم ءِ، ہمو کمیٹی نا میٹنگ آتے کہ ارے کال کننگ حکومت نا کاریم ءِ، ہمو کمیٹی نا ہیت ءِ مون آ دننگ حکومت نا کاریم ءِ۔ سر، اسہ پین سوال اس دن کہ نم پارے کہ 13 ارب اگہ اسہ ڈسٹرکٹ نا تہٹی کائک لگک یا ایہن بھلا کرپشن نا ایلو معاملات آک مننگو، تو وفاق نا تہٹی خننگن نیب نا ادارہ بھاز اسٹرانگ ءِ، بھاز سختی ٹی کرے کاریم کننگ ءِ یا ایلو صوبہ غاتے ٹی کننگ ءِ، داڑے نمے بلوچستان تیٹی اونا کردار کم نظر بفک؟ کنا خیال پائے ہر گورنمنٹ اس کہ بلوچستان اٹی بریک، ہرا وخت اسکا او گورنمنٹ اٹی اونا خلاف ہچو دنو اینو اسکا عمل اس متنے کہ سٹنگ گورنمنٹ اٹی کس اسے نا خلاف نیب کرے، انت اس کرے، دے اس کہ او ہنانے او پگہ غا کرے، او سر، گدرینگوکا گورنمنٹ it تو اسکہ نا، دنکہ نن ہمو وزیر خزانہ نا اگہ بنگن یا دا ایلو نا۔ ظاہر ءِ، او اسہ ہنداخہ بھلو اسکینڈل اس اسکہ کہ بھاز جاگہ غا اوپن مس و بھاز گڑا۔ دا گڑاک ہم بھاز کم بھلا ہم مسنو، لیکن دا ہم کہ ارے گورنمنٹ شاید جاتے جاتے بروکا کہ گورنمنٹ اس بروئے، بھاز آ گڑاک شاید مونا بریر، نیب تینا بایدے کہ علاقے کہ نیب ہم تینا کردار ءِ ہمو ایمانداری اٹ ادا کے کہ بجائے دانا کہ ہمو سیاسی اینو کہ نیب ئنا اسہ کردار اس خننگک کہ اپوزیشن فیڈرل گورنمنٹ ٹی خاص کر پارہ کہ او مسلم لیگ نون ئنا خلاف نیب ءِ، باقی پین ہچ تین افک نیب۔ تو نیب ئنا کردار بایدے اسہ مساویانہ ءُ کردار اس مرے تاکہ ہر بندغ کہ او برابر مرے۔ صحیح پارے۔ میر ضیاء لانگو صاحب، نن بخیر پان دا پروگرام it سر۔ مہربانی۔ سر، دن کہ نمے خبر ءِ، اینو ہر گلی کوچہ نا تہٹی ہر جاگہ ٹی خالی ہندا ذکر مننگ ءِ کہ تحریک اعتماد نا انت مروئے یا اسمبلی نا تہٹی کہ داسہ کہ دا موو مسنے، اوڑان پد اونا انت مروئے۔ نمے انت لگک سر دا بارہ ٹی؟ دنکہ نمے بالکل سما ءِ کہ اسہ سیاسی و بحران اس ضرور ارے۔ ننا سنگت آک گڑاس کہ ارے ضرور ناراض اریرہ۔ تو اوتا ناراضگی کہ نن اوتو مسلسل رابطہ ٹی ان اور ننا مطمئن انک، ننا است غاک بلندو کہ ننا سنگت آک ہر خدشات آک کریرے، اوتا معاملات آک کریر، انشاءاللہ اوتے نن حل کینہ زو اس، اور the party نا کہ اندرونی و مسئلہ غاک کریر، داتے انشاءاللہ نن تولنہ زو اس حل کینہ۔ سر، نمے انت لگنگ ءِ، اینو پگہ نم خالی ہمو تینا ناراض انگا اراکین آتتو ہیت کننگ ارے یا اپوزیشن تون نما ملاقات مننگ ءِ تاکہ اپوزیشن ہم کہ ارے نہ، گڑاس تحریک عدم اعتماد نا تہٹی ریلیکس مرے؟ سیاسی آ بندغ آک اسہ ایلو تو تولرہ، ملاقات کیرہ، ننا اسہ ایلو تو ذاتی تعلقات آک، ذاتی رشتہ غاک اریر۔ نن کہ ارے بالکل مولانا واسع صاحب نا ارفنگ کہ ای تینٹ مسنٹ، ہنانٹ، اونا بزرگ اسے، سیاسی و رہنما اسے۔ کراچی ٹی جام صاحب ہنانے، ادریس صاحب نا ارفنگ کہ تو دا اینو پگہ نن دا گڑاتے نیگیٹو ہلینہ کہ the political تینا معاملہ غاتے ٹی یا پولیٹیکل مجبوری تا وجہ غان ملنگ ءُ، پولیٹیکل ہچو ہیت اس متنے، کس ءِ تو کس ءِ ہچو ریکویسٹ اس متنے۔ ہاں، ضرور ای پولیٹیکل پارٹیز آک اسہ ایلو تو ہیت کیرہ، داٹی ہر ہچ افک، لیکن فی الحال ننا کنسنٹریشن نن تینا پارٹی ٹی انتئے اسہ نمے سما ءِ کہ the time نا پی ڈی ایم نا صورت اٹ ننا گورنمنٹ آ ایہن اسہ مخالفت نا سامنا اس ارے، تو نن پی ڈی ایم نا بجائے نن تینا سنگت آتے ترجیح ایتنہ اور تینا سنگت آتے مطمئن کینہ انشاءاللہ تینے۔ سر، نمے انت مین وجوہات آک لگرہ نما جند ئنا پارٹی نا، مطلب داخو بھلو تعداد اس ٹی اراکین آک کہ ارے نما خلاف اگہ مننگ ءُ، تو دانا مین وجوہات آک نمے انت نظر بریرہ؟ او the government نا معاملہ غاک مریرہ، داٹی ہر بندغ نا اسہ حلقہ اس مریک، اونا ذمہ داریک مریرہ، حکومت نا بھلو ذمہ داری اس مریک، وزیر اعلیٰ صاحب نا بھلو ذمہ داری اس مریک، گڑاس معاملات آتیٹی اونچ نیچ مریک، گڑاس کاریم مریرہ، گڑاس پینڈنگ مریرہ، تو دا حکومت آتیٹی مریرہ۔ البتہ گڑاس ننا سنگت آک ہندا گڑاس تینا تحفظات آتے کرینو محسوس، تو نن اوتو رابطہ ٹی ان، اوتا تحفظات آتا حوالہ ٹی نن پر امید ان کہ انشاءاللہ دا عدم اعتماد نا وزیر اعلیٰ صاحب نا خلاف بروکا ناکام مریک۔ سر، اگہ دا ناکام مریک تو داڑان پد وزیر اعلیٰ صاحب نا انت پلان مروئے کہ ولدا اوڑان پد جوان اوپنلی تینا بندغ آتتو ملوئے بش مروئے یا ولدا اوڑان پد باوجود داڑان او کس ئتو ملپروئے، دنکہ داسہ کل ہندا اعتراض ءِ کننگ ءُ کہ نن تو ملپک؟ او دا اسہ پروپیگنڈہ سے، دا اسہ ہچ وجہ اس اف کہ وزیر اعلیٰ صاحب کس ءِ تو ملپک۔ وزیر اعلیٰ ہاؤس نا کہ ارے ہر گڑا ریکارڈ it بریکک، اوڑے ریکارڈ ءِ ہر بندغ چیک کننگ کیک کہ ہرا بندغ ہرا دے 8 بجے اسکا ہنا، 8 بجے اسکا بسک۔ تو بحیثیت ای سمجھوہ کہ کابینہ نا ممبر اور اسہ وزیر اسے نا حیثیت آن ڈیلی بیسز آ منسٹر وزیر اعلیٰ ہاؤس آ ہنارہ اور ظاہر ءِ، 10، 15 منسٹر کارہ تو نمبر وائز اگر وزیر اعلیٰ تو ملاقات کیرہ تو گڑاس بندغ ءِ ویٹ کروئی تمک۔ انتئے ہر بندغ وزیر اعلیٰ تو تنیائی ٹی ملاقات کننگ خواہک۔ دا ہچو بھلو ایشو اس اف۔ ایشوز آک پین بلوچستان نا ایشوز آک اریر، بلوچستان نا مخلوق نا ایشوز آک اریر، نن او ایشوز آتے ٹی کہ ارے تینا سنگت آتون رابطہ ٹی ان اور او ایشوز آتے تو ہیت تا ہیت کننگ ٹی ان۔ سر، نما بھاز مہربانی کہ نم تینا ٹائم تسرے، نن تو ہیت کریرے، بھاز مہربانی۔ ملک صاحب، او تو پاننگ ءِ کہ بھئی ایزیلی کل ملرہ اور کل ایزیلی بریرہ کارہ، تو نمے انت لگیکہ کہ دا ہندن ءِ کہ دنکہ میر صاحب پاننگ ءِ؟ مٹ صاحب، اللہ کے کہ ہندن مرے، اگر ہندن اسکہ تو دا خو بھلو ناراضگی اس اور 15 دے نا خالی میڑ و مرکہ غاتے ٹی گدرینگانے اور اینو ہم کہ ارے عدم اعتماد نا تحریک و روزانہ اگر دنو چنکو ایشو اس مسکہ تو کم از کم اینو اسکا سالو مسکہ۔ دا 14 بندغ کہ پیشن تولوک وزیر اعلیٰ غان ناراض ءُ، کراچی ٹی وزیر اعلیٰ اونا ٹیم سنگت آک ہنار، اڑے مننگتوس، داڑے وزیر اعلیٰ نا اسہ اسہ بندغ نا اخبار ٹی اسکہ کہ اسہ شام ٹی او 10 بندغ تو ملا، سہب تو ہم کہ ارے رزلٹ ہناس کہ کس اونا ساتھ الو، کس کہ ارے تینا ناراضگی مر کتو۔ اوفتا پارٹی نا معاملہ اسے، اگر خوش مریرہ ننے خوشی ءِ، اگر او ناراض ءُ وجہ اس تا ارے اور دا تو اسہ سیاسی و جمہوری و عمل اسے، عدم اعتماد اس بننگ اٹی تو ظاہر ہے اپوزیشن تینا کردار ءِ ادا کیک۔ اگر خوش اسرہ تو ظاہر ہے اودے چاہنگک، اگر ناراض اسرہ مونا اسہ رزلٹ اس ضرور بریک۔ صحیح۔ سر، نما بھاز مہربانی کہ دا پروگرام it نن تو اوار مسرے، تینا اوپینین ءِ تسرے۔ ناظرین، بروک انگا پروگرام اٹی نن ہندا ڈسکس شاید کینک کہ تحریک عدم اعتماد نا کہ ارے نا فائنل پوزیشن انت مسک۔ انتئے کہ دا ٹائما عوام خالی ہندا انتظار ءِ کننگ ءِ کہ حکومت دنا مرے اور حکومت اٹی عوام ءِ انت ریلیف ملوئے اور حکومت ءِ کہ ارے نا پوسکن انگا سیٹ اپ آن یا ہندا سیٹ اپ نا تہٹی انت انت فوائد آک ملور اور بجٹ امر صحیح طریقہ ٹی اوفتے فائدہ ایتوئے اور اوفتے کہ استعمال مروئے۔ تو نن ہم ہندا گزارش کینہ گورنمنٹ آتیان بروک انگا یا ہندا گورنمنٹ آن کہ عوام نا فلاح و بہبود ءِ مالو ہرنگے، تینا مفاد آتے کہ ارے نا پدن تخنگے۔ ناظرین، بروک انگا پروگرام اسکا کنے کنا ٹیم اجازت ایترے، اللہ نما نگہبان۔